زر دیر انت۔ کرشن چندر، بدل مراد ساحر۔ 9 ساعت بیت۔ بابل نندے خوبصورتی ءِ روا باز کم بیت۔ لچیں زہگ درک ءُ دور کنان ءَ وتی نوکرانی پجی ءَ موٹراں سوار بیت لوگ ءَ۔ کلارکاں وتی جن ءُ چکاناں پہ سیل ءُ سوادی لانچاں سوار کنائینگ ءُ پکوڑا، کاجا ءُ کوپٹرا ءِ آپ ءِ وارینگ ءَ رند چرچ گیٹ ءِ راہ گپت۔ گجراتی ءُ مارواڑی سیٹھانی منشیاں کہ وتی یارانی ملاقات ءِ وہد الم کتگ ات، آ وتی ہما دراہی ءِ پدا اسپیتیں پوشاکاں گوں نوکیں ترپناکیں کوشاں ژرچ برچ کنان ءَ آتک ءُ رست انت ءُ پدا آیاں وتی یاراناں چو وام ءِ کتابانی ڈول ءَ مہر گپت ءُ ارزانیں ہوٹلانی راہش گپت۔ کسے جو ءَ شت، کسے وکٹوریا ٹرمینس ءِ توکا، کسے کولابیا، کسے ٹیکسی ءَ سوار بیت، کسے اسپ ءِ گاڑی ءَ، کسے نیم سونیں موٹراں۔ ہمک منشی ءِ گورا یک کتابے ات۔ یک کتابے آئی ءَ ماں دکان ءَ بند کتگ ءُ آتکگ ات ءُ دومی کتاب ءَ را پچ کنگ ءَ روگ ءَ ات۔ آئی ءِ دل ءَ شیرباز ءِ وظیفہ ات ءُ دپ ءَ شراب ءِ گوش، چمانی تہا برہنگیں زنا ات۔ 9 ساعت ءُ نیم بیت، بابل ہند ءِ سرا دانگ دانگیں مردم سر اتک انت۔ نیم عمر ءِ جنین ءُ مردین کہ آیاں وتی ورنائی ارمانانی ویرانہ ءَ گوازینگ ءَ رند آرام ءِ زند ءِ گوازینگ ءِ طاقت اش حاصل کتگ ات۔ بیچارگانی دل ءَ چہ زر ءِ وشیں تیاب ءَ بہ پاد آیگ نہ لوٹت ات۔ ءُ پدا چشیں زر کہ ہمک دمان آئی ءِ تیاب ءَ ہزاراں ماہکانی شہم کنگ ءَ بہ بنت ءُ انگریزی ساز محبت ءِ سوت جنگ ءَ بہ بنت ءُ تلاہ رنگیں چول شیپ گران ءَ تاج ہوٹل ءِ ہمک رنگیں چراگانی روژنائی ءَ چو ہزار رنگیں تراشتگیں لال ءُ مرواردانی پیما ترپگ ءَ بہ بنت ءُ دیر چم ہیالے زر ءِ لاپ ءِ اوشتاتگیں آگوٹانی تہا وش وش ءَ ناچ ءُ صحبت ءِ نرمیں توار آیگ ءَ بہ بنت ءُ دیم ہر نیمگ ءَ زر تالان بہ بیت ءُ وتی دست یار ءِ بارگیں سرینا ءُ یار ءِ عمر 40 سال ءَ برز بہ بیت ءُ وتی عمر 50 سال، پگار ماہی 500 کلدار بہ بیت، شش زہگ بہ بنت ءُ یک کسانیں موٹرے۔ گڑا تو وت بگوش، 9 ساعت ءُ نیم ءَ کئی دل چہ بابل ہند ءَ پاد آیگ ءَ گوشیت؟ برابر 9 ساعت ءُ نیم ءَ کہ بابل ہند ہادرو معلوم بیت۔ بابل ہند ءِ دیم پہ دیما تاج گرین ہوٹلانی ترپناکیں پیش جاہ ءَ ناچ سک زور بیت۔ کم حیثیتیں ہانوادہ مدام 8 ساعت ءَ کاینت ءُ رسنت، بلے مزنیں سیٹھ ءُ زردار، لیڈر ءُ سروک، مزن مزنیں زرگر، ہر ہما مزنیں دز کہ دو یا چار کارخانہانی 5 ءُ 7 ہزار مزدورانی لکھانی کلدارانی واہند انت، 9 ساعت ءُ نیم ءَ چہ رند عیش ءُ عشرت جاہاں کئیت۔ ارزانیں پوشاک اش پر، پہک ءُ ساپیں لنٹانی سرا یک شیرکنیں بچکندگے۔ چہ زر ءُ سورانی روژنائی ءَ چہ ترپناکیں چم گران قیمتیں انگریزی شراب ءِ بے ساری ءَ اوژناگ کنان، انچو کہ لال سوئمنگ پول ءِ آپی پری نیلیں آپ ءِ سرا ناچ کنان، چشیں شررنگیں چم لکھانی مردمانی چماناں کور کنگ ءَ رند نی ترپنت۔ چشیں پہکیں وشبو لکھانی بے ایمانیاناں لاڑ دئیگ، چہ آیانی شیرگ ءَ در کنگ بنت۔ اے رنگیں بچکندگ لکھانی دلانی واہگاناں ساڑینگ ءَ چہ رند پیداک کنگ بیت۔ سیٹھ ہمینکد کم قیمتیں پوشاک پوش انت، آیانی یاراناں ہمینکد گیش ترپناکیں ءُ زیبائیں پوشاک پر بیت ءُ سورا لڈتگ بنت۔ چہ پوڈر ءُ رنگ ءَ وتارا سمبھیتگ اش بیت۔ سیٹھ مندر ءَ گوں وتی زال ءِ پجی ءَ رونت، بلے تاج ءُ گرین ءَ گوں وتی یاراں کاینت ءُ ہر موٹرے کہ یک روچے کارمرد کننت، ایدگہ روچ ءَ آئی ءَ بدل کننت۔ مروچی سیٹھ رنچوڑ لال یا نیتاجی کیکا بائی، للو لال جی زرگر یا یاسین بائی پیرجی اسپ والا کہ گرین ءَ کئیت، آئی ءَ سوریں رنگ ءِ پیکارڈ موٹرے گون بیت ءُ سبز کوچگیں یارے و دومی روچا کہ آ کئیت، گڑا آئی ء سیاہیں بیوک ہیٹ موٹرے گون بیت و اسپیت رنگیں جنینے، بلے موٹر و آئی ء یار ء ہردکانی ماڈل نوک بیت۔ گوشگا انگریز چہ ہندوستان ء شتگ انت، بلے مزنیں ہوٹلانی تہا دود و ورگ انگت انگریزی رسیت۔ پوشاک ہم انگریزی انت، شراب ہم انگریزی، ناچ ہم انگریزی و زبان ہم انگریزی۔ پدا ہم اشکنگ بیت کہ انگریز چہ ہندوستان ء شتگ انت۔ ہر یک ہوٹلے ء میز ء سرا ہر مزنیں سیٹے ء بغل ء ترا یک زنڈیں ٹرتیں انگریزے الما گندگ کئیت۔ پہ ظاہر پہمگ بینت کہ اے زنڈیں ساپ سریں انگریز مروچاں ادا چے کنگا انت۔ وہدے کہ گوں تو درستی و راستی بیت، گڑا معلوم بیت کہ سیٹھ بناسپتی ء میز ء سرا مسٹر جونز نشتگ۔ سیٹھ بناسپتی ء کارکانہ مسٹر جونز ء انگریزی کارکانہ ء موٹرانی پرزا جوڑ بنت و ہمے وڑا اے موٹراناں ہندوستانی پوشاک پر کنگ بیت۔ سیٹھ منی بائی روگٹ ء میز ء سرا مسٹر اسمتھ نشتگ۔ ڈرائیور ء کمرہ ء کاینت و مچ بنت۔ وتی سراں جہل کننت و بادشاہ ء را سلام کننت۔ حبشی ئیں ڈرائیور جست کنت، مہرو، تو مروچی چے آورتگ؟ مہرو گجراتی، آ یک کیسگ بریں دزے، چہ 25 سال ء بمبئی ء ہمے کاروبار ء کنگا انت۔ کسی ء کیسگ ء برگ گناہے نہ انت۔ ہمک شریں تجار ہمے کاروبار ء کنگا انت۔ ہمک مزنیں کارکانہ دار انچش کنت۔ ہمک مزنیں زردار ء کار و کسب ہمیش انت۔ مہرو ء زرد اے بابت ء برابر تچکیں راہ ء انت۔ آئی ء دل ء تہا ایمان ء کندیل انچو روک انت، انچو کہ برلا مندر ء تہ ء روکیں چراگ۔ شہ شپ براں جیل ء روگ ء ہم اے کندیل ء رژن کور نہ بیت۔ اے رژنائی چو پہ آسانی کور کنگ نہ بیت۔ ہمک جیل ء روک اے ہبر ء الکاپی ء سرپد انت۔ مہرو ء جواب دات، 300 و نیم۔ 100 کلدار اینگو بیار۔ مہرو ء 100 کلدار آئی ء جژن ایر کنت۔ سوہن سنگھ، تو چی آورتگ؟ سوہن سنگھ راجپوتے۔ آ بمبئی ء کوکین بہا کنت، بلے چہ ایشی ء چے بیت؟ تو چے گوش ئے؟ زاناں زہم پہ ملک و قوم و عزت ء واسطہ جنگ بیت؟ زہم جنگی ہم پہ زر ء ہاترا بیت۔ سپاہی بیچارگ وت کجا جنگ کنت؟ آ پیسرا بھرتی کنگ بیت، پدا جنگ و چوپ ء چیزے رہبند سوج دئیگ و پدا سواری اسپ ء ڈولا درآرگ و ہژار کنائینگ بیت، پدا آئی ء را شراب چارینگ و آئی ء دست ء تپنگ دئیگ و آئی ء را گوشگ بیت کہ برو منی زہگ سدو، محمود، رحمان، لکشمان بہ مڑ تو آ مڑیت۔ اناں بزاں مڑائینگ بیت و پدا آئی ء قبر ء سرا یک مزنیں دروگی ء ماڑی یے اڈ بیت۔ یک مزنیں لیڈرے ء گل و وشیانی سر بلند بنت۔ یک ٹکی ء پاگ ء دمبل برز بیت، بلے ہون یک ادنائیں سپاہی ء بیت۔ یک کشا کدی آزادی ء سپاہی بیت، کدی جمہوریت ء، کدی قوم ء عزت ء، کدی دود و ربیدگ ء۔ دراصل آئی ء زند ء نہ عزت کیت، نہ دود و ربیدگ، نہ آزادی، نہ جمہوریت۔ و آ وتی دوستیں چیزانی ارمان ء ماں دل ء زیرت و وتی شدیکیں لاپ ء داران ء مریت و دنیا آئی ء را راجپوت گوشیت و آئی ء توسیپ کنت۔ سوہن سنگھ ہم یک راجپوتے ات۔ آ چہ زہم ء شکل ء بیزار ات۔ کدی کدی آئی ء گوشت ات، منی پت و پیرکانی زمانگ باز شر ات، آیاں زہم زرت ات و در اتک اتنت و پر وت ء کسانیں بادشاہی اش جوڑ کرت۔ بادشاہی اگاں نہ بیت ات، یک کسانیں جاگیرے، یک کسانیں ڈگارے، چیزے نہ چیزے آیاناں رست ات۔ مروچاں زہم ء دست ء کنگ ء عوض ء داں جیل ء جنتر ء درشگ ء ابید دگہ چے رسیت؟ کئے زہم ء دست ء بکنت؟ اگاں مردم سپاہی بہ بیت، گڑا ہم زہم جنگی ء کجام کلات و ماڑی رسنت؟ ہشک و ہوادگیں 60 کلدار انت کہ رسنت، چہ ایشاں چک و چوریگانی راشن پورا نہ بیت۔ مردم گد و پچش چہ کوہ پر بکنت؟ چکاں چہ کجا بوانینیت؟ پیریں پتا چہ کجا درمان و دارو بکنت؟ جن ء گوشانی واسطہ سور و چلم اش کجا بیاریت؟ مروچاں گلی و وشی ء نہر انچوش گران انت کہ 60 کلدار ء پگار داریں راجپوت گل ء لاکوٹے، وشی ء یک کیاسے، شادہ ء یک ساعتے ہم ودی کت نہ کنت۔ دراصل ہمے چار و بچار ء کنگ ء رند سوہن سنگھ راجپوت ءَ زہم ءِ دوستی یلہ کتگ ات ءُ کوکین ءِ بہا کنگ بنگیج کتگ ات، پرچے کہ کوکین ءِ بہا کنگ ءَ زر باز رست ات۔ آخر انی ئیں لیڈر ءُ سیاستدان چہ کوکین بہا کنگ ءَ شرتر انت۔ پیشی دار ءَ بادشاہ ءُ وزیر ءُ سیاستداناں وت زہم جت ات۔ نی مروچاں زہم جنی ءَ زر نہ رسیت، چمیشا کوکین بہا کنت۔ مسٹر اسمتھ ءِ امریکہ ءَ درمان جوڑ کنوکیں مزنیں کارخانہ ئے۔ مسٹر اسمتھ منی بائی ءِ درمان جوڑ کنوکیں کارخانہ ءِ ڈائریکٹر انت ءُ مروچاں دیسی درمان بہا کنت۔ سیٹھ یاسین بائی اسپ والا ءِ پجیا کہ لاگر ءُ بارگ بندیں غیر ملکی آ یورپ ءَ فرانس، اٹلی، سوئٹزرلینڈ، برطانیہ ءُ امریکہ ءِ ہم درزنی ریڈیو ءِ کارخانہانی واہند انت۔ چہ آئی ءَ رند معلوم بیت کہ یاسین بائی اسپ والا مروچاں ماں ہندوستان ءَ یک ریڈیو کارخانہ جوڑ کنائینگ ءَ انت۔ بقول آئی ءَ اے کارخانہ ءِ تہا استمانی ریڈیو جوڑ بیت۔ اے ریڈیو پہ ہندوستان ءِ مردمانی بودناکی ءَ انت ءُ باز ارزان بیت۔ ایشی قیمت 100 کلدار بیت۔ ہندوستان ءِ اولی استمانی ریڈیو کہ آ برطانیہ، فرانس، اٹلی ءِ مزنیں انجینئرے ءَ اڈ کتگیں بیت، اے چونیں گپ جنت؟ مئے ریڈیو، ہمے جمہوری ءُ استمانی ریڈیو، برابر 10 ساعت ءَ ناچ ءِ گڈی بازی بنگیج بیت۔ ناچ 11 ساعت ءَ ہتم بیت۔ پمیشکا ہمینکد ناچ ءُ صحبت کنگی انت، بکن ات۔ شراب ہمینکد ورگی انت، بور ات۔ بارگیں سرینانا ہمینکد پرنچگی انت، بپرنچ ات، بپرنچ ات کہ گل ءُ شادہی ءِ راشن تا 11 ساعت ءَ رسیت۔ چہ آئی ءَ رند راشن ءِ دکان بند بیت ءُ انگریزی ساز بند ءِ ماترم ءِ سرا لرزینیت ءُ بے توار بیت۔ سیٹھ ءَ باپاریں تجاراں شیئر بازار ءِ دلالاں گڈ کنت۔ بتچ ات۔ انگریزی ساز ءِ ہلانانی پجیا رمب کن ات ءُ گل ءُ شادہ ءِ وشیں ساہتانی سرا ہمبیر بہ بیت کہ چو مہ بیت ہمے وشیں ساہت چہ دستا بلگوشنت۔ دوئیں دستانی من گٹا سکی کن ات ءُ گٹگیری کن ات، نباینت کہ آ چہ شما بجگریت ءُ بیگواہ بہ بیت، پرچیا کہ اے گل ءُ شادہ ءِ عمر کمک انت۔ پمیشکا ناچ ءُ صحبت کن ات، ناچ ءُ صحبت کنان بیت، ہمے یکیں ٹکرا چپ ءُ چاگردا سرتر ءُ پرتر کنان ہمے جاہا چہ اے جاہا ڈن در میایت، پرچیا کہ چہ ایشیا ڈن پہ شما مرگ انت، موت پہ شما اوشتاتگ۔ 10 ساہتا ناچ ءِ توکا یک دراجیں ءُ مزنیں گیراج ءِ تہا سیٹھ پھول چند کہ وترا پھول چند ہم گوشیت، ڈی سوٹو موٹرا سوار بیت ءُ در کپیت دیم پہ گرین ءِ نیمگا۔ آئی ءِ روگا رند گیراج ءِ توکا سہریں بتی یے روک بیت۔ تنکیں دروازگ ءِ تہی نیمگا سیٹھ پھول چند ءِ پگارداریں حبشی ڈرائیور گوں وتی زردوچیں جبہا یک مزنیں کرسی ءِ سرا نشتہ گندگ کئیت۔ سیٹھ ءِ موٹر ءِ چہ چماں اندیم بیئگا کوکار کنت ءُ گوشیت، بادشاہ وتی تخت ءِ سرا نندوک انت، سلام بکن ات کچکاں۔ ءُ پدا کچک یک یک دو دوا گیراج ءِ تہا حبشی ئیں 15، 16 سالی انت۔ واجہ نوکیں مالے، دستی بجنے نشان بیت۔ سیٹھ چونیں لوٹے؟ مارواڑی، گجراتی، مراٹھن، پنجابن، کشمیرن، مدراسن، راجپوتن۔ گوشے زاناں اے صوبائی ءُ قومیت ءِ لعنت زنا ءِ تہا ہم است ات۔ اینکدا گوشگا ہم کسے ءَ دلگوش نہ کتت۔ گڑا آئی ءَ وتی آخری ہنپ کارمرد کتت۔ یورپین مال بیاراں؟ انگریزی، فرانسی، پرتگیزی، ولندیزی، اطالوی، رومانوی، ترکی، پوش، جرمن، کڑے بڑے بکنت، شراب بوارینیت، موٹر بچلائینیت۔ سیٹھا مزا بکنائینیت۔ ہمے جاہا کہ آ گوشانا رست ات، گڑا شریں شریں سیٹھ ءُ مردم شکین دیما کپتنت۔ شریپ ءِ کار باز نیکیں کارے ات، بزاں کمیشن ایجنٹی ءِ یا شیئر ءِ بازار ءِ دلالی ءِ۔ انچو کہ یک مردمے چیزے بہا گیپت ءُ دومی مردم ءِ کرا بہا کنت، اے دوئیناناں وت ماں وتا دچار پرینیت ءُ وتی کمیشن ءَ نگد کنت۔ آخر بیچارگیں شریپ چہ ایشی ءَ ابید دگہ چے کنت؟ ہمے کارا شیئر بازار ءِ دلال ہم کننت کہ بیگاہ قیمتی موٹراں سوار بنت ءُ تاج گرین ءَ کاینت ءُ چہ شریپ ءَ جنین بہا لوٹنت۔ جنین ہم چو گد و پچ و وردن ءِ پیما بہا گرگ و بہا زیرگ بنت۔ آیانی قیمت ہم کدی گران و کدی ارزان بنت۔ کدی ٹاٹا ڈیفرڈ ءِ قیمت گیش بیان انت و زورہ ءِ۔ من گوشاں، ایشی ءَ حیران بیگ ءَ چے ہبر انت؟ اگاں سوہن سنگھ ءَ زہم یلہ داتگ و کوکین بہا کنت، من گوشاں باز شر کنت۔ بادشاہ نہردگے جنت و گوشیت، سوہن سنگھ تو چے آورتگ؟ اش انت واجہ، تئی دیما ایر انت۔ سوہن سنگھ جواب دات۔ واجہ ءَ 200 کلدار چست کت۔ اے پشماں دواں بہ بر۔ سوہن سنگھ بادشاہ ءَ درائینت، شریپ، مروچی تو چے کتگ؟ بادشاہ گوں شریپ ءَ جست و پرس ءَ لگت۔ شریپ مزنیں بدماشے ات۔ اصل ءَ بدماشے نہ ات، مردم بدماش اتنت کہ چہ آئی ءَ جنین اش لوٹ اتنت۔ شریپ ءِ ہمے کار ات کہ آئی ءَ مردمانی طلب پورو کتنت۔ شریپ یک ڈولے ڈپارٹمنٹ اسٹورے ات کہ اودا ہر ڈولیں مال رست ات۔ انچو کہ سیاہ و اسپیتیں کانون ءَ ہر پیمیں چیز رسیت، ہمے ڈولا شریپ ءِ گورا ہر وڑیں جنین رست ات۔ ہمک رنگ و ہر قوم ءِ، ہمک عمر ءِ۔ بابلند ءِ نزدیک ءَ ہلکڑی ءِ منک ءِ ایرگوات ءَ آ ہمک روچ 5:30 ساہت ءَ اتک ات و اوشتات ات۔ اسپیتیں کمیس، سیاہیں کوٹ و سیاہیں کوشی پادا کتنت و در اتک ات کہ آئی ءَ گراک چہ دیر ءَ پجا آورتنت۔ نزیک ءَ شتنت و گوشتتی، قیمت ارزان بیان انت۔ کدی کوہنور ءِ قیمت کم بیتگ، 300 و نیم ءَ رستگ و رام پیاری ءِ 200 نیم انت و تماشا گپ اش انت کہ ہمے کہ ہمیشانی طلب کنوک انت، ہمایانی گوشگ انت کہ اسٹاک ایکسچینج و چکلہ ءِ نیر یک ڈول ءَ جہل و برز بیت و اے ہبر دروگ ہم نہ انت، پرچیا کہ دوئیں بازاراں ہما یکیں سیاسی و سماجی کاروبار پدا بیگ ءَ انت۔ پمیشا کہ گوستگیں روچاں یک و دگری ءِ کشت و کشار کہ زوران ات، ہر وڑیں مال ءِ نہر سک کم بیتگ ات۔ بیچارگیں شریپ ءَ را ہم وتی مال ءِ نہر کم کنگ کپتگ۔ پدا کہ اولی جنگ ءِ زمانہ ات و قیمتی برز بیان اتنت، 8 و 9 کلدار زیروکیں جنکے ءِ نیاد 60 و 70 کلدار ات۔ پمے سبب ءَ باز دلالاں سودا شیئر بازار ءِ بدلہ ءَ چکلہ کتت۔ آیاں جست کتت کہ زورہ ءِ نہر چی انت؟ گران انت یا کہ ارزان؟ ہما ڈولا آیاں وتی مال ءِ سودا کتت۔ زورہ ءِ قیمت برز انت، ہمے ڈولا آیاں وتی کرپاس ءِ نیاد گران کتت۔ اگاں قیمت کپگ ءَ انت، گڑا ہما وڑا آیاں وتی تلاہ ءِ بہا کنگ شروع کتت، پرچیا کہ ہبر آخر ہما سور و تلاہ ئیگ انت۔ مال اگاں کوکین بہ بنت یا جنین، یا کہ والمی ءِ سیمنٹ، شریپ کہ وتی نام ءِ توار اشکت، لرزگ ءَ لگت۔ چہ آئی ءِ دپ ءَ الہ ءَ در اتک، واجہ، و پدا نگٹ بیت۔ چیا ہبر نہ کن ئے، نمک حرام ءِ اولاد؟ بادشاہ زہر گپت، گوشتی، واجہ، سپاہی ءَ منا گپت، پریں روچ ءَ منا تانہ ءَ داشتگی۔ کیا گپت ترا؟ بادشاہ ءَ برانز گپت و جست کت۔ سپاہی ءَ ترا گپت، منی مردم ءَ را؟ راست گوشی، بادشاہ ءِ مردم ءَ سپاہی چون گپت کنت؟ حیرانی ءِ و گپے ات۔ واجہ، آ نوکیں انسپکٹرے ات، آ ہم تانہ ءِ پجاروکے نہ ات۔ واجہ، شریپ ءَ چو تولگ ءَ دنتان در آورتنت و گوشت، دگہ برے آ چوشیں رد نہ وارت۔ واجہ، دراہیں گپ شر بیت، مات و پت۔ بادشاہ سلامت ءَ بچکندت و چہ وتی نیمگ ءَ 50 کلداری چست کرت و دات۔ گوشتی، پرواہ نیست، دنیگہ سرشپے، برو پون ءِ پہل ءِ سرا یک نہ یک ہدا ءِ بندہ ءَ ترا دست کپی۔ ہدا روزی رسانے، آ دز و ڈنگ ءَ ہم نہ گندنت و دلار ءَ ہم۔ ہمینچکا آیانی چم پمن کپتنت۔ بادشاہ سلامت چہ وتی کرسی ءَ جاہ سرت و کوکاری کت، گوشتی، تو کئے؟ ادا چیا اتکگ ئے؟ چم ءِ سری کونس چیریا نہ رست۔ بادشاہ ءِ آڑی واڑیاں کارچ الکاپ اتنت و چپ و چاگردا من انگر اش کت۔ من گوشت، من لبزانتے آں، کسہ نبشتہ کناں، وت اشکناں و دگراں ہم گوش دارائیناں۔ ادا پہ کسہ ءِ شوہاز ءَ اتکگ اتاں، پرچیا کہ مروچاں ہچ جاہ کسہ دست نہ کپیت۔ ہر کسہ یے کہ است ات، بزاں ہر رنگیں خیال و ڈولداریں دوستیانی، جنتی پریانی، شروک دیوکیں وابانی، درین وڑیں کندگانی و ہما واہگانی کہ چو کندیل ءَ روژنا انت۔ ہما کسہ ماں تہاروکی ءَ ایر بکتگ انت و آیانی تہا زہرہ ہوار بیتگ و آیانی شررنگی ءَ را کشگ و کسابانی دکان ءَ چو گوشت ءِ وڑا بہا کنگ بیتگ۔ و من تہاروکی ءَ آں، من روژنائی لوٹاں، من ملوراں، من ٹاک ٹاک ءَ کندگ لوٹاں و چہ حقیقت ءَ انچو نزیک آں کہ من کسہ گوشدارگ لوٹاں۔ بادشاہ، تو وتی کسہ ءَ گوں من بیار۔ تو حق و دل ءِ تہاروکی ءِ بادشاہ ئے، ہما تہاروکی کہ چہ سدانی سالاں آدم ءِ اولاد ءِ سرا ساہیل انت۔ تئی عزت و شان چہ اے دگہ بادشاہاں ہچ ڈول ءَ کمتر نہ انت۔ ہما کہ تاج و گرین ہوٹلاں ماں قیمتی پوشاکاں سبک گام و وش رواجیں حوراں گوں ناچ ءَ انت۔ اے دست بستگیں گلام تئی تابعدار انت۔ بادشاہ چہ منی توسیپاں بے حد وش بیت۔ آئی ءَ وتی آڑی واڑیان ءَ رخصت کت، پہک ءَ بے توار بیت۔ باید ات کہ آ من ءَ جست بہ کنت۔ من چہ آئی ءَ جست کنگ شروع کت۔ واجہ، تئی نام؟ سلیمان۔ واجہ، تو کجی مردمے ئے؟ ابی سینیا ءِ۔ ملکہ شیبا ءِ ملک ءِ؟ ہئو۔ اودا تو چہ کار کتگ؟ گلام اتاں۔ گلام؟ ہئو، ایشی تہا حیرانی ءِ چہ گپ است؟ منی زند ءِ تجربہ ہمیش گوشیت کہ انسان ءَ ظاہر ءَ گلامی ءِ رسم گار و گمسار کتگ، بلے تاں انگت ءَ گلامی ءِ رسم گار نہ انت۔ آ تاں انگت ءَ گیشتر ملکاں است انت۔ انسان تاں انگت بہا بیگ ءَ انت۔ من گوشت، اے واقعہ ئے نہ انت، اے گشتانکے، گوش بدار۔ سلیمان ءَ گوشت، من شاہی ماڑی ءِ ادنائیں گلامے اتاں۔ ابی سینیا ءَ آیگ ءَ پیسر من ٹانگائکا ءِ یک حبشی سردارے ءِ گلام اتاں۔ وہدے کہ اطالوی و حبشی جنگ بنگیج بیت، من گداری کت و اطالویاں گوں ہور بیتاں۔ من پہ ساڑایگ گوشت، واجہ، تو برابر چو بادشاہانی پیما گپے کت۔ سلیمان ءَ گوشت، من اطالوی ءَ گوں ہور بیتاں۔ یک اطالوی کرنلے منی سرا سک مہربان ات۔ آئی ءَ منارا وتی ہوریا روم ءَ آورت۔ روم ءَ منی دوستی گوں مہ دروشمیں جنکے ءَ بیت۔ مردماں منی کشگ ءَ لانک بست، پرچیا کہ من حبشی اتاں و انگت ہما ڈول ءَ گلام اتاں۔ من چہ اودا جست آں و یک آبی گرابے ہندوستان ءَ آیگ ءَ ات۔ من ادا آیگ ءَ رند پھول چند ءِ ڈریور بیتاں۔ سیٹھ منی سرا ہمینچک اعتبار کنت کہ وتی جنین ءِ سرا ہم اینچو اعتبارے نیست۔ من پہ ہلوت جست کت، سیٹھ ءِ کاروبار ءِ تہا تئی چہ قد ءَ حصہ انت؟ بادشاہ جاہ سرت۔ آں، ترا چون معلوم انت؟ راست بگوش، زیت بگوش۔ واجہ، انچوش پہ ہیال، پہ عقل و زانت۔ بادشاہ سلامت ءِ لنٹ لونجان بیتنت۔ گوشتی، دراہیں جہد و جپا من کناں و کمائی ءِ 100 ءِ تہا 70 سیٹھ زیریت و 30 منا رسیت۔ بس دگہ یک جستے ترا کناں، من گوشت۔ گوشتی، بگوش، تو وتی ہمکاراں گوں چو کچکا پرچی پیش کائے؟ چوشی ابید ہچ کس بادشاہ بیت نہ کنت، بہادر بیت نہ کنت۔ اگاں من گوں اشاں کچکے وڑا پیش میاہاں، اے گڑا منی برابری ءِ دعوا کننت۔ تو وت زانئے، بادشاہی ءِ تہا برابری کجیں؟ اگاں کہ مئے تہا کسے ہدائے چک نہ انت، درست انسان ءِ اولاد انت، بلے پدا ہم منا بادشاہ جوڑ بیگا گوں آہاں گوشگ کپیت کہ من شاہ سلیمان ءِ اولاد آں۔ شاہ سلیمان و ملکہ شیبہ ءِ تخت سلیمانی ءِ سرا منی حق انت۔ سرپد بیتئے؟ من گوشت، ہندوستان ءِ بہت پاد اتکگ کہ آئی ءَ تئی وڑیں بادشاہے رستگ۔ ہندوستان ءَ مزن مزنیں پیغمبر اتکنت، بادشاہ اتکنت، بلے تئی گپ چہ درستاں جتا انت۔ تو تخت سلیمانی ءَ و بل، تمامیں دنیا ءِ تخت ءِ واہند و لائق ئے۔ ہمک تخت ءِ تہا ہمے شری است انت کہ تئی بادشاہی ءَ مان انت۔ ہدا تئی عزت و شرپ ءَ روچ پہ روچ زیات کنات۔ من ہمینچو گوشت و بادشاہ ءِ پاداں کپتاں۔ پدا پاد اتک و پشت و کائی گام جنان چہ گیراج ءَ ڈن در اتکاں و باب الہند ءِ نیمگ ءَ رہادگ بیتاں۔ باب الہند ویران ات۔ دریا ءِ چول بے مہری، سڑک ءِ کر ءِ دیوال ءَ ڈیک ورگ و برے برے بیگ و پدا ماں دریا ءَ ہوار بیگ ءَ اتنت۔ سڑک ءِ کرا تاج ہوٹل ءِ دیما نوکیں موٹر وتی اژدیائیں دروشماں گوں اوشتاتگ اتنت، گوشے کہ ترسناکیں دیھ اتنت۔ من پکر کنگ ءَ لگ اتاں، تخت و تنشود ءَ چے پرک است؟ اصل ءَ اے دنیا ءِ تہا فرق نیست۔ ہرچی کہ ہستگار ءِ تخت انت، ہما غریب ءِ تنشود بیت۔ انسان پرچا دنیگت؟ بادشاہ ءُ گلامی ءِ تہا بار ءُ بانگ انت۔ تہر تاریں سوال چہ منی دل ءَ پاد آیگ ءَ اتنت ءُ ذہن ءَ را چو دریا ءِ چولانی پیما ہچ راہ نہ رسگ ءَ ات ءُ ناامیت بیگ ءُ دیوالاں گوں ڈیک ورگ ءُ پدا واتر کنگ ءَ ات۔ اناگہ منی دیم ءِ برزیں تاج ہوٹل ءِ روژنائیں کندیل کوراس بیتنت۔ وش زیملیں ساز بے توار بیتنت۔ من ہیال کت، دست ماں بارگیں سریناں بگل بیتنت۔ لسہیں باسک پرنچگ بیتنت۔ تنکیں لنٹ گوں بروبریں لونساں ڈک اتنت۔ شراب ءِ بو چو مسک ءُ زباد ءَ تاج ءِ تہاریں قبرستان ءِ ہمک کنڈ ءَ زران انت ءُ انسان کجا واب انت؟ ءُ دریا انچو نزیک بیگ ءَ ابید ہم بے وس ءُ لاچار انت۔ چیا؟ روگ روگ ءَ من چہ تاج ءَ دیمتر ریڈیو کلب ءِ نیمگ ءَ در اتکاں۔ دریا ہما ڈول ءَ چول جنگ ءَ ات ءُ برابر تیاب ءِ دیوال ءَ گوں سر ءَ ڈیک وارینگ ءَ ات۔ من پہ ناامیتی گوشت، انی ہچ نہ بیت، انگت دریا باز دیر انت، سک دیر۔ اناگہ من گوں چیزے ءَ ڈیک وارت۔ تربنز اتاں، پردگے کہ بہ کپاں، منی گد چہ آپ ءَ تر بیتنت۔ اے دریا ءِ مزنیں چولے ات کہ چہ دیر آتکگ ات۔ گران ءُ زرمبشت کنان، تیاب ءِ دیوال ءَ سرگوزان ءَ سڑک ءِ سرا اتک ءُ منی گدی تر کتنت ءُ شت۔ من چک جت ءُ چارت۔ تاج ءِ دیم ءِ تمامیں موٹر ہمے گروناکیں چول ءِ مقابلہ ءَ اتکگ انت ءُ نی اے چول سران، دور کنان، کندان، لیب کنان، پدا دیم پہ دریا ءَ روگ ءَ ات۔ ءُ آئی ءِ کندگانی تہا من انچو معلوم بیت، گوشئے زاناں کسے انسان ءِ سوب ءِ مگروریں سوت ءَ گوشگ ءَ ات۔ History maker Balochi.